واجہ مارا ودارا واجہ گنگزارے۔ واجہ گنگزار کہ وہدے اتکا، مئے معززیں مردم ہمشی۔ تو وتی نکاح شروع کن۔ واجہ اجازت ہے؟ ہو واجہ اجازت ہے۔ اے جوان، تو عالگ و بالغ و راغب ئے، تمامیں مسلمانانی روبرو ءَ پہ سنت محمدی تو شاری بنت ابابکر ءَ را 200 مسکال سہر، 5 لاکھ پرداچ ءَ جنیگری زرتگ و قبول کتا؟ اناں واجہ قبول نہ انت۔ ایشی چو گو؟ یار، ما ترا گو، ایشی میار، ایشی لوگ ءَ دورو خراب کتگاں۔ ادا ما گو ٹکری حلوا رسی، ما وتی ٹیم ءَ پاس کنے، ادا بھی وتی ٹیم ءَ سیاہ کو۔ بلے ما ایشی ءَ را گو، من گو ادا دلگوش بہ بی، مردمی پجا بیاری۔ واجہ سالونک ایشی کیا انت؟ سالونک واجہ ایشی۔ گڑا آ پرچا شور انت؟ واجہ تو 10 ویلر بہا کنگا یا کسی جنک ءَ سور دیگا ئے؟ اے بزگیں پت ءُ چکاں تو ہمیچو مال گرگا ئے، اے زندگی بکن مانے کہ جنک ءِ مالاں پورا کت نہ کناں۔ اے بزاں ٹالیاں، ٹالیاں نیاں۔ واجہ منی جنک ءِ ٹالوکی سائیکلے و نہ کہ ترا 5000 ءَ بدیانی۔ من زاناں تئی جنک ءِ ٹالوکی سائیکلے نہ، بلے شما وتی جنکانی ریٹ انچو آزمان ءَ کتا، مئے وڑیں گریب سور کت نہ کناں۔ بچا لنشو، ترا چہ مرگی؟ اے مردماں بچا تئی گوں تو سیادی کنگا ہاں، تئی ناکوزتک و تروزتکاں کہ ترا قبول نہ۔ منا و چونی شمی اجک کہ من ترا آوگوں۔ واجہ ترا بلکہ 20000 کلدار زر ریدا تو ہچ نہ گوشے۔ تو کم از کم گپے بجن، تو نمازی ئے، تو قرآن و حدیث وانے، تو باید اے مردماں سر و سوج بکن کہ مال مگرے۔ شما کہ ہچ نہ گوشے، شما مردماں سر و سوج نہ کنے، گڑا اے وسرا وت چون زاناں کہ شریعت و قرآن چی ہی؟ خدا زانت منی سیرا راضی نہ بیتگاں، بلے منی بچا زور کتا، بلے من مجبوراں، چون کناں، منی چک انت۔ چونہا واجہ راستاں، ہچ شریعت و قرآن توکا ہی ثابت نہ کہ حق و مہر چو مہنگا بہ بیت و غریب سور کت مکن و دگہ گناہی توکا وترا ملوث بکن۔ منی گپ و ہمیش اتاں، چوش کہ ملا ءَ قرآن و شریعت ءِ گپ جت، من چارت من شریعت ءَ دراں۔ نی کہ استی شما حق و جائز ہرچی کہ ہستے شما دئے، منا قبول ایں۔ واجہ تو وتی نکاح شروع کن۔